ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي حيدرآباد کان خبر ڏيندا هلون ته پوري ملڪ ۾ اڄ عيد الاضحيٰ مذهبي جوش ۽ جذبي سان ملهائي پئي وڃي. عيد نماز کان پوء لکين مسلمان حضرت ابراهيم عليه السلام جي سنت تي عمل ڪندي الله جي راهه ۾ جانورن جي قرباني ڪري رهيا آهن. دنيا جي مختلف ملڪن جيان پاڪستان ۾ به اڄ عيد الاضحيٰ مذهبي جوش ۽ جذبي سان ملهائي پئي وڃي جڏهن ته مسجد ٻاهريان سيڪيورٽي جا سخت انتظام ڪيا ويا آهن. عيد نماز دوران پاڪستان جي امن ۽ سلامتي جي لاء دعائون گهريون ويون جڏهن ته ڪشمير جي آزادي جي لاء پڻ خاص دعائون گهريون ويون آهن. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news website.